السلام علیکم شرف مندیں چاروکاں، گدروشہ پوائنٹ مراگشا چا یک دگہ یک پوائنٹ، یک دگہ یک جیڑہ کہ سرجمیں بلوچستان ءِ تہا سرکاری ملازم دگانی سرا زہرشانی درشان کنگا ہاں۔ نندانک جتا، سرکاری کارگسانی تہا کار یل داتا۔ جیڑہ چی انت؟ بلوچستان توکا ما گندیں کہ یک نیمگی ءَ سرکاری ملازم زہرشانی درشان کنگا، دگہ یک نیمگی ءَ نودربر زہرشانی درشان کنگا ہاں کہ مرچی بلوچستان و ملک ءِ بازیں کہ تعلیم ادارہانی توکا نودربراں کلاسانی بائیکاٹ کتا۔ ہمے حوالہ بلوچستان توکا ما گندیں کہ دگہ ہم جیڑہ استاں کہ آیانی توکا بیگواہیں مردمانی کہ جیڑہ انت کہ تربتا چی کوئٹہ پیدل لانگ مارچ کتا، گلزار دوست ءَ گوں آئی ہمراہاں کہ کوئٹہ سرانت، اودا بیگواہیں مردمانی واسطہ نندانک جتا۔ بلے مرچیگیں مئے مراگش ءِ کہ مئے مہمان انت بلوچستان employees and workers grand alliance ضلع کیچ ءِ کارمستر واجہ سبزل خان، ضلعی جنرل سیکرٹری بزاں مزن کارگشاد واجہ محمد اقبال بلوچ مئے گوما ہمراہداری کنگا۔ ما ایشانا جست کنیں کہ اے بیوگا چیئے واسطہ جوڑ کنگ بوتا، ایشی سوب چی ہیں؟ کلا چی پیش واجہ سبزل، محمد اقبال بلوچ، شمارا ما وتی مراگشا وش اتک کنیں۔ وش منت سر۔ اچھا سر، پیسرا مارا بگوش کہ اے بیوگا چی ہے او ایشی جوڑ کنگ ءِ وجہ چی ہیں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ صاحب، کلاں چہ پیسر ما شمے چینل ءِ منتا گراں کہ شما نہ صرف تہنا مئے ملازمانی مسئلہ و اڑ و جنجالاں، بلکیں کیچ ءَ ہوار بلوچستان ءِ دراہیں علاقہ و ہند و دمگانی مسئلہ و جیڑہاناں دیما برگ و آہاں اجاگر کنگ و آہاں کسے ہائی لائٹ کنگا شمے چینل ءِ کسے مزنیں جہدے۔ اے کہ استے ما ترا کہ استے و تئی چینل ءَ را کہ استے باز تعریف کناں۔ تو بیوگا ءِ جوڑ کنگ و احتجاج ءِ حوالہ تو کہ مارا جست کت، واجہ پاری سالا، گوستگیں سالا پاکستان ءِ تہا و صوبہاں، پاکستان ءِ چاریں صوبہاں دراہیں ملازمانی کرا یک ایشوے چست بوتگ کہ ملازمانی تنخواہانی توکا، سرکاری ملازمانی تنخواہانی توکا بلاہیں فرقے چے است انت یا فرقے، فرض کن یک ملازمے آ ہمیچو تنخواہ گرگا، آئیگی برابر ءِ پوسٹ ءِ دگہ یک ملازمے آ چریشی دو گنا تنخواہ گرگا انت۔ تو ایشاں کہ استے وفاقی لیول ءَ ہم یک اتحادے، اگیگا ءِ نام ءِ سرا یک اتحادے فیڈرل گورنمنٹ ءِ امپلائیزانی ہم جوڑ بوت و ہمے وڑا چاریں صوبہاں کہ استے ملازمانی الائنس و اتحاد جوڑ بوتنت۔ ہمے وڑا بلوچستان ءَ بیوگا ءِ نام ءِ سرا الائنس جوڑ بوت۔ بنیادی سوچ ہمیش ات کہ آ چہ حکومت ءَ ہمے مطالبہ بکننت، ہمے لوٹ ءَ بکننت کہ ملازمانی تنخواہانی توکا ہمے ڈسپیرٹی کہ ہست انت، ہمے فرق و تفاوت کہ ہست انت، ایشرا بایدیں گورنمنٹ ہلاس بکنت و دراہیں ملازمانی تنخواہاں یکیں لیول ءَ بیاریت۔ تو اے درگت ءَ آہانی موقف کہ استے وفاقی لیول ءَ وفاقی حکومت ءَ یا حدے ءَ تک منت و آہاں ہمے گپ ءِ سرا ایگری کو کہ واقعی ملازمانی تنخواہانی توکا فرق و تفاوت است، لہتیں ملازم ہستے کہ سک باز تنخواہ گرگا ہیں و لہتیں آہانی مقابلہ ءَ سک باز کم گرگا ہیں۔ تو ہمے درگت ءَ آہاں ہما زمانگ ءَ 85% کہ استے گپ ءَ را منت کہ 85% تنخواہانی توکا فرق است۔ گڑا آہاں کہ استے یک الاؤنسے اعلان کو، وفاقی گورنمنٹ ءَ یک الاؤنسے اعلان کت کہ مارا نوں عام زبان ءَ ڈی آر اے گوشاں۔ تو ڈی آر اے مراد ڈسپیرٹی ریڈکشن الاؤنس۔ مطلب ایش کہ ہمے باز تنخواہ گروکیں مردم و کم تنخواہ گروکیں مردمانی درمیان ءَ ہمے تنخواہ ءِ فرق ءَ را ختم کنگ۔ اے حکومت ءَ تسلیم کت و گوستگیں سال ءَ وفاقی حکومت ءَ اعلان کو کہ ما کہ استے فیڈرل گورنمنٹ ءِ درستیں ملازماناں 25% ریڈکشن، ڈسپیرٹی ریڈکشن الاؤنس دیاں۔ و آہاں کسے نوٹیفکیشن کو آہاں دات۔ و ہمے وڑا آہاں کسے صوبہاں ہمے ہدایت کو کہ شما ہمے وڑا کہ استے اے الاؤنسزاں بدیت۔ بلے بدقسمتی ءَ چہ باقی صوبہاں و خیر جاری کت، آہاں وتی ملازمان دات، بلے بلوچستان گورنمنٹ ءَ کہ استے ہمیشی دئیگا انکاری بوت و مئے ملازمان اے نہ دات۔ تو مئے اے سال ءِ کہ استے احتجاج و ہڑتال کہ چلگا ایں، اے ہما پاری ایں کہ استے احتجاج ءِ تسلسل ایں کہ پاری 25 پرسنٹ ءِ بجا 4 ماہ پد مارا کہ استے 15 پرسنٹ ادا 10 پرسنٹ کاٹ ایں۔ و اے سال ءَ پد چونکہ آہاں حکومت ءِ فیڈرل گورنمنٹ ءِ چوشیں ہمیش ات، موقف ہمیش ات کہ ما اے کہ استے ہمے فرق و تفاوت ءَ آستے آستے گریجولی ختم کناں۔ مطلب ہمے ڈسپیرٹی ءَ کہ استے ما کم کم ءَ ختم کناں۔ لہذا اے سال ءَ پدا کہ استے فیڈرل گورنمنٹ ءَ 15 پرسنٹ پدا ہمے الاؤنس ءِ، مطلب ڈسپیرٹی ریڈکشن الاؤنس ءِ اعلان کو۔ نوں مئے بلوچستان ءِ ملازمانی گوستگیں سال ءِ 10 پرسنٹ مارا دئیگ نہ بوتا۔ و اے سال ءِ 10 پرسنٹ انوں ہم باقی سئے صوبہاں کہ استے منظور کتا۔ و بلوچستان تنینگا کہ استے آئی انکاری ایں، دئیگ ءِ واسطہ ہچ وڑا تیار نہ ایں۔ پرے خاطرا کہ استے مئے ہما الائنس ءَ، ہما اتحاد ءَ کہ اے سال ءَ پدا کہ استے وتی احتجاجانی آغاز کتا و مستریں احتجاج و مظاہرہ کہ استے مئے 24 تاریخ ءَ ماں کوئٹہ بیت انت۔ اچھا، یک ایشی کہ شما کہ بازیں کہ ڈیمانڈ کہ استاں، بلوچستان سرکار ءَ پیش کتگاں، 18 شمئے کہ ڈیمانڈ ءِ نکاتی، آئین توکا یکے 25 پرسنٹ تو ڈی آر اے نامہ گرگ ءَ۔ اچھا، محمد اقبال صاحب، تو چونکہ بیوگا ءِ جنرل سیکرٹری مزن کارگشاد ئے، گڑا اے 18 نکات کہ شما دیما آورتگاں، یکے 25 پرسنٹ شما پگارانی جیڑہ ایں، دگہ کجام اہم ایں کہ جی نکاتاں شما دیما آورتگاں، شما کہ سرکار حل بکن؟ ٹائم اسکیل ءِ بحالی، ٹائم اسکیل چونکہ گورنمنٹ کہ اتکا، چری گورنمنٹ ءَ ساری ٹائم اسکیل مارا دے بوتا۔ مشرف ءِ کہ دور بوتا، فورتھ آئل بوتا، آ ختم کتا۔ فورتھ آئل ختم کر چہ بعد پدا جسے پروموشن اوشتاتا۔ تو ہما پروموشن ءِ واسطہ ٹائم اسکیل ءِ ناما دے کہ مطلب یک پروموشن آورتا، ٹائم اسکیل آورتا یک، لیکن انوگی گورنمنٹ کہ اتکا ایشا بھی ٹائم اسکیل را ختم کتا۔ تو جستے مئے جستے یک ڈیمانڈ ہے، ہمیں 18 نکاتی ڈیمانڈ توکا یک ڈیمانڈ ہے کہ بھی ٹائم اسکیل را بحال کنگ بہ بیتے۔ دگہ جستے اشی توکا 18 نکات باز اہم نا کہ جستے ہاؤس اسکیم کہ جو ہستے، سجی ڈپارٹمنٹ نا دیگ نہ بیتی۔ ہاؤس اسکیم بھی یک اہم ڈیمانڈ ہے۔ تو ہاؤس رینٹانی حوالہ بھی یک ڈیمانڈ ہے مانے سے را۔ تو ای وڑا چیدہ چیدہ مزنے لہتے ڈیمانڈ ہے کہ ہمیں چارٹر آف ڈیمانڈ کہ ما پیش کتا، آئی توکا مانے۔ لیکن دوستان، ون آف the best کہ جو ہستے، موسٹ امپورٹنٹ کہ ہستے آ ڈی آر اے۔ اچھا سر، ایک ایشی کہ شما مگدے ہر وقت احتجاج کنگا، سرکاری ملازم پائدے کہ احتجاج مکنتے یا ڈائیلاگ نیمگا چی برو، مذاکرات نیمگا چی برو، تی ڈیمانڈاں متعلقہ افسران آیان پیش بکنتے، علاقہ توکا عوامی نمائندہ ہستیں۔ یک بہتامی یک گپ اے دیما جنگ بیتی کہ ہر وقت بچا ایشی کہ سرکاری ملازم وتی پگار، وتی تنخواہ مسئلہ سرا احتجاج کنگا، بری اسکولاں بند بکن، بری سرکاری کارگساں بند بکن۔ مطلب ایشی وجہ چی؟ شما پیسرا کہ انو کہ دفتر بند کتگاں، شما زہرشانی درشان کنگے، انو 24 تاریخ شما گوشے کہ کوئٹہ ما بلائیں نندانکے جنگا پوری بلوچستان توکا شما اچھی کہ ضلعی کہ کارکن کہ استاں، ملازم کہ استاں، اودا کوئٹہ رواں نندانک جناں، زہرشانی درشان کناں۔ شما پیسرا ای مطالبات کہ وتی استاں، شما پرامنیں طریقہ چہ مذاکرات نیمگا شتگے؟ مہربانی ماجد صاحب، چوناہا ما کہ استیں سرکاری ملازم آں، مئے کار کہ استیں وتی دفترانی توکا وتی ڈیوٹی، وتی کار و ہما کہ مئے ذمہ داری ہماہانی پورا کنگے۔ مئے کار کہ استیں مارا ہڑتال و احتجاج و روڈانی سرا دراگے چوڑے شوق نے، بلے بدقسمتی چہ حکومت کہ مارا مجبور کن تو یقیناً مارا درآیگ لوٹی، چونا ما پولیٹیکل مردم نہ آں، سیاسی مردم نہ آں، مارا گوں سیاست ءَ تعلق نے۔ بلے جہاں تک مئے مطالبانی تو گپ جا وجہ ما کہ استیں پیسرا پاری ہم کہ بوتگاں تیوگیں ماہ یا اے پراسس چلتا، ما وہدے باقی صوبہاں درہا کہ استیں سمری منظور کتگاں، نوٹیفیکیشن جاری کتگاں، ما کہ استیں درستاں چہ پیسر آہاں لکھتا وتی مئے تنظیماں ہواریں وڑے ءَ ہمے وتی اتحاد ءِ پلیٹ فارم ءَ بلوچستان ءِ حکومت ءِ کہ استیں سروک کہ وزیر اعلیٰ بی آہرا و چیف سیکرٹری ءَ وتی مطالبہ پیسرا لکھتا و راہ داتگ انت تو آئی کہ استیں آہاں شریں ٹائم ءَ داتا، شریں ٹائم مارجن ایر کتا تانکہ آہاں کہ استیں گیش و گیوار کنگے و گوما کہ استیں نیگوسیشن ءِ گفتگو کنگے موقع برسی تو مئے مسئلہ گیش و گیوار بکناں۔ بلے بدقسمتی ءَ چہ پاری ہوں ہمے وڑ بوت کہ ما ٹائم دئیگا چہ، مزنیں ٹائم دئیگا چہ باوجود جام صاحب ءِ کسے حکومت ءَ، جام صاحب ءَ کسے بالکل مارا نظر انداز کو، آئی ہچ وڑا کسے نیگوسیشن ءِ گفتگو ءِ واسطہ تیار نیا۔ مئے صوبائی قائدین کہ ہستاں، آ مدام کسے نیگوسیشن ءِ واسطہ، گفتگو ءِ واسطہ، ٹیبل ٹاک ءِ واسطہ تیار انت، تو آہاں مدام لکھتا آ کسے وقتا چہ پیسر وتی چٹھی و کاغذاں ایشو کننت و گورنمنٹ ءَ گوں ہمے ریکویسٹ کناں کہ واجہ شما مئے مطالبہ منظور کنے، مارا لوٹائنے، گوں ما گپ رپ بجنے۔ بلے شر تو بدقسمتی گوشے کہ حکومت، صوبائی حکومت چمائیں کہ باپ گورنمنٹ کہ حکومت اتکا، اے حکومت ءِ مردم ہچ وڑا، سرکاری ملازم بباں یا عوامی مردم بباں، آہاں گوں ہچ وڑا گفتگو ءِ واسطہ تیار نہ باں۔ پاری کہ استیں جام صاحب ءِ رویہ انچوشا، اے چکری انو جام صاحب نہ، قدوس صاحب وزیر اعلیٰ ایں۔ ما ہی بھی کہ مئے کہ استیں صوبائی صدرا، بیوگا ءِ کہ استیں صوبائی صدرا مئے کہ استیں ڈیمانڈ پر آہاں رسینتگاں، آہانی ٹیبل ءِ سرا ایراں، بلے آہاں تا روچ مروچی مئے مردماناں نیگوسیشن ءِ واسطہ، گفتگو ءِ واسطہ نہ لوٹتا، نہ لوٹائینتا۔ نوں مرچی، نوں کہ نوں اے وہدی کہ ما ہمے احتجاج ءِ، ہمے 24 تاریخ ءَ دھرنا ءِ اعلان کتا، مرچی کمیٹی ءِ ٹہینتگی، مرچی کمیٹی ءِ ٹہینتگی، آئی توکا آ کمیٹی ءِ کہ استیں ہشت ممبر کہ استیں صوبائی سیکرٹری انت، تو مئے مردم تنظیم ءِ نمائندہ دو آں۔ بہرحال نوں مئے احتجاج کہ کال بوتا، نوں آہاں کمیٹی ءِ سمجھتا، کمیٹی ءِ نوٹیفکیشن کنگا را مناسب سمجھتا۔ بلے پاری ہم وہدے کہ آخری ٹائم ہمے وڑیں ایکسرسائز آں کو، بلے ما چارے اے کہ استیں صرف ٹائم گیننگ اے، و ایشی کہ استیں ہچ وڑیں مارا فائدہ نہ دا، ایشی ہچ وڑیں رزلٹ پاری در نیت۔ یقیناً امبرا مرچی روچا کہ ما 24 تاریخ ءَ دھرنا دئیگا آں، آہاں مروچی روچا کہ استیں نوں نوٹیفکیشن جاری کتا۔ نوں ما آہانا 2 ماہ پیسر ہما وقتا، ہما روچا کہ فیڈرل گورنمنٹ ءِ اعلان کہ بوتا، اعلان ءَ پد مئے کہ استیں صدرا وتی کہ استیں مطالبات راہ داتگاں۔ بلے آہاں روچ مروچی آئی سرا ہچ کارروائی نہ کتا۔ نوں ما ہمے سمجھی کہ اے ہم کہ استیں ہما نوٹیفکیشن ءِ جاری کنگ یک قسمے ءِ ہما ٹائم ءِ ضائع کنگ ءَ، پرچا آ وزیر اعلیٰ صاحب ءِ اسٹیٹمنٹ چدو پیسر اتکگ، آ ہچ وڑیں کہ استیں ملازمانی الاؤنس ءَ دئیگ ءِ واسطہ تیار نہ ایں۔ وہدے کہ باقی سئیں صوبہان و فیڈرل گورنمنٹ ءَ تقریباً وتی نوٹیفکیشن و سمری درا اپروو کتگاں۔ اچھا، ایک کہ اے مسئلہ واسطہ کہ بلوچستان سرکار ءَ کہ ہمے کمیٹی کہ مرچی بنائینتا، کمیٹی بنائینتا کہ اے مسئلہ ءَ را بچاری کجام مدد ءَ گنجائش ہستی و اس طرح عمل درآمد بکن، ایشی چہ باوجود شما کمیٹی چہ مطمئن نہ۔ گڑا اقبال صاحب، ایشی کہ شما 24 تاریخ ءَ کہ شما اودا کوئٹہ کہ دھرنا دیگا ہے، گڑا دھرنا اودا شما کجا اودا دھرنا دئے و اودا شما گڑا اے حکومت ءَ چہ شما مطمئن ہے کہ شما دھرنا دئے، شما مطالبات منگ بنتیں؟ اگر مطالبات منگ نہ بوتاں، گڑا پدا شما آئندہ لائحہ عمل چی بی دھرنا چہ پد؟ اسٹرائیک و دھرنا، وزیر اعلیٰ ہاؤس گھیراؤ، مطلب ای مجبوری کہ مطلب تنظیم کہ اسا مجبوری بیس چہ کنتے، لیکن آ ڈیموکریٹن، ڈیموکریسی طریقہ، جمہوری طریقہ آ کرتے، آئی تکا چہ پشت پروش نیستیں، دگہ وڑیں چیزی آئی تکا نیستیں ایرا۔ چونکہ واجہ کہ گپ جنگا، کمیٹی بنائینتا، پاری بھی کمیٹی بنائینتا، کورٹ ءَ بھی فیصلہ کتا دھرنا داتا، لیکن اے یک ملک تکا کورٹ فیصلہ سرا مطلب چارو بچار نبی، اے فیصلہ کتا، کمٹمنٹ کتا مئے گوما کہ ما 4 ماہ تکا شمئے جستے ہما ڈسپیرٹی الاؤنس کہ استیں آئی را ما دیاں۔ آئی تکا بلوچستان گورنمنٹ ءَ مارا جستے 25 تکا 10%، 15 داتا، 10% تنیگہ تک آ وامداریں آئی سرا ہست موجود ایرا۔ چونکہ مئے وتی طریقہ کار فی الحال مئے کرا سختیں جو اسٹیپ کہ اسے ما جسے وزیر اعلیٰ ہاؤس مریں اودا نندیں یا دھرنا دیاں، یک ہجومی کراؤڈی۔ تو ما اے گپا گوشگ لوٹاں مرچی تئی توسطا چہ آل ملازمی گریڈ الائنس یک عام سر چیزی نہیں۔ چہ تو کہ سجی ملازم مانا یہ بلائیں کراؤڈ، یک مزن ہجومی۔ اور یہ ہجومی اودے یکجا کنگ یک مطلب کہ شریں ہبرے نہیں۔ پمی خاطر ما چونکہ گورنمنٹ ملازم ہاں، ما ریکویسٹ کنگ کہ یہ وڑی کمپلیکیشن بایدی مروتی آ معاملات جسے سنجیدگی گوں بزورتی تو آ جسے معاملہ حل بکنتی ایرا۔ فی الحال مئے دسترس کہ ہمیشہ بلوچستان سی و سے ڈسٹرکٹ ءَ بیوگا احتجاج کال بوتا، آئی کال سرا من ون عمل درآمد کنگ بوگئی۔ 7 تاریخ ءَ میڈیا گواہی گپے کہ پوری بلوچستان توکا 33 ڈسٹرکٹ ءَ کامیابی مظاہرے بوتا۔ 15 تاریخ ءَ، 15 مارچ ءَ پدا ایک بلائیں مظاہرے بوتا۔ نیکسٹ 24 مارچ ءَ بیوگا جسے مرکزی کالیں اودا ما دھرنا دیا نہ صرف جسے کوئٹہ کیپٹل ءَ، بلکہ آ روچا بلوچستان ءِ 33 ڈسٹرکٹ ءَ ہم جسے پریس کلب آئی دیما یا ڈی سی آفس آئی دیما باقاعدہ ہمیں وڑی دھرنا مظاہرہ بیتے ایرا۔ اچھا، اے پگار و اے دگہ ٹائم اسکیل و اے دگہ جیڑہ شمئے زریں قانونی حق، شمارا برسنتیں زریں، نہ رسنتیں زریں، ملازم مجبور بنتے کہ آ احتجاج کناں۔ بلے یک ایشی کہ ما گندیں کہ وقتی کہ دگہ معاملات بنتیں، ہر وقت ما گندیں کہ سرکاری ملازمانی ہرچی کہ یونین ہستاں، تنظیم ہستاں، صرف وتی جیڑھانی سرا زرچانی درچان کناں، روڈانی سر رواں، سرکار ءَ پریشر دیاں۔ وھدے کہ پبلک ءِ معاملات بنتی آیان گوں شمئے انٹرسٹ نیست ایں۔ انچو بھی یعنی شما احتجاج کنگا ئے و لس مھلوک ءِ توکا اے گپ استیں، تاثر استیں کہ اچو سبزل خان صاحب تو مطلب ایپکا ئے تو کیچ ءِ بھی صدر ئے، کارمستر ئے۔ بلے بازیں مردمانی کہ لہتے کار کہ بنتیں، دفترانی توکا چہ کار نہ بنتیں یا کہ فائلے کسے استے پینڈنگ بیتیں، بلے مھلوکانی کہ جیڑہ استاں، شما اے جیڑہانی سرا دلگوشی نہ دیئے کہ یک مردمے کہ شما سروس دیگا ئے، علاقہ ءِ مردمانا آیانی کار زوت بہ بیت یا پریشانی آماچ مہ بنتیں، صرف شما وتی جیڑہاں زورے دیما کائے، ایشی وجہ؟ سر، ما اے وڑ نہ سمجھیں، چون ایش کہ مئے واقعی ڈیمانڈ و خیر، ما وتی ڈیمانڈانی خاطرا احتجاج کناں، ما کسے گورنمنٹ ءَ را وتی یادداشت ءَ پیش کناں، ما آہاں مدام ریکویسٹ کناں کہ مئے گپاں مطالبات منظور کنیں، جائزیں مطالبہ۔ انوں تیوگیں صوبہ آں کسے ڈسپیرٹی الاؤنس داتا، مارا نہ داتگ، یقیناً ما احتجاج کناں۔ باقی جہاں تک مخلوق ءِ کارانی تعلق ہے، بچا ما گورنمنٹ امپلائی ضرور ہستاں، بلے ما کہ ہستیں اے سرزمین ءِ ہم کہ ہستیں نندوک ہستاں، مارا اے سرزمین ءَ و اے سرزمین ءِ مخلوق ءَ گوں دلچسپی ہست۔ ما زیادہ مئے جہد ہمیش کہ ما ہر جاگہ کہ ہستیں سروس کنگا ایں، ما مخلوق ءَ را کہ ہستیں سروس ڈیلیوری بھی دیاں، مخلوق ءِ کہ ہستیں گیشاں چہ گیش کار ٹائم ءِ سرا در بیاں۔ نوں بدقسمتی ءَ چہ بازیں جاگہاں لیپس بھی، کمی کمزوری بھی، بلے مئے خواہش ہمیش ایں، مئے تنظیم ءِ سنگتانی جہد ہمیش ایں کہ ہر جاگہ کہ پبلک سروس ءِ جاگہ کہ مئے سنگتے نشتہ ذمہ داریں مردمے کہ آ پبلک ڈیلیوری یا پبلک سروس ءِ سرا ایں، مئے آرا مدام ہدایت ہمیش ایں کہ آ کسے پبلک ءِ کارا کسے مداراں، پبلک ءِ کسے کارا کسے زوت بکناں تاکہ آ کسے تنگ مبی یا پریشان مبی۔ پرچہ ما وتی بقول تئی وتی مطالبہ، وتی تنخوانی خاطرا احتجاج کہ کناں، مئے دومی پہلو مئے ذمہ داری کہ ما وتی عوام ءِ خدمت ءَ بکناں۔ منی خیال ءَ چہ مئے نیمگا تنظیمی حوالہ چوشیں کمزوری نہیں، بلے اے بلاہیں چاگرد ءِ توکا جاگہ نہ جاگہ یقیناً لیپس بوت کن، ما انکاری نہ اوں، بلے گیشتر مئے جہد ہمیش کہ چما اے وڑیں کمزوری مہ بیت و مئے مردم یا مئے ہما ملازم کہ آہانا یک تنخواہ مزے رسگا ایں پمے خاطرا کہ ما کسے پبلک ءَ کسے فیسیلیٹیٹ بکناں، پبلک ءِ کارا بکناں، پبلک ءِ مسئلہ و جیڑہاں گیش و گیوار بکناں۔ مئے جہد ہمیش کہ ما آہاں کسے پریشان مکنوں، آہاں ڈیلے مکنوں تاکہ آ کسے تنگ و ترشک یا پریشان بباں۔ مئے تنظیمی لیول ءَ ہم اے جہد ہستے و ذاتی صورت ءَ ہستے، ہمے مئے جہد۔ اچو، سبزل صاحب ہمے سبب گپا کہ دفترانی ہمے سبب مھلوکانی جیڑہ بنتے ہیں، آشی کہ مئے جہد ہمیش کہ آیانا ما زوت سروس بدیاں، آیانی گوما چی کمکی بیتی ما رہشونی بکناں۔ ہمے حوالہ مردمانی توکا، اقبال صاحب، اے ہم گپ ہستیں کہ تو چونکہ جی ٹی اے و ڈویژنل آرگنائزر ئے، یک ذمہ داریں عہدے ءِ سرا ئے، شما بھی as a G T a plate form ءِ سرا وھد وھد ءِ سرا احتجاج کنے۔ مردمانی توکا تاثر ایں کہ ٹیچرز کہ چکہ تنظیم کہ ہستاں، ہر وقت وتی، آ بھی وتی جیڑھانی سرا زیادہ دیما کانت ہیں۔ نودربر چونیں جیڑھانی توکا، وانگ جاہانی توکا، اے گپاں چہ، اے چیزاں چہ شمارا سروکار نیست ہیں۔ و بازیں علاقہاں توکا بھی ایریا جیسے کہ دشت ہیں و بلیدے بازیں علاقہاں توکا لہتے اسکول بھی بند ہیں، آ مسئلہ چہ شما دیما نیارے۔ بازیں اسکولاں توکا کلاس رومانی کمی ہیں، اے کیچ ءِ ترندی گرمی توکا ڈنا چہ ننداں وانگا انت، بازیں ڈیسک نیست ہیں، جدید دور توکا گونڈو بنا نشتگاں وانگا۔ شما اے جیڑھاں انچو کہ شما وتی مسئلہانی سرا چہ ترندی دیما گوما کائے، شما سر برے برے بیان دیئے، بلے اے حسابا کہ اسٹوڈنٹانی و دگہ ٹیچرز کہ وتی تدریسی عمل توکا گلائشاں، آ دگہ جیڑھانی آماچاں، شما اے مسئلہ دیما نیارے۔ بس سجی مسئلہ مئے ہر وھد ءَ ما اے مسئلہ دیما آرگا ہاں، چونکہ گورنمنٹ ءِ وتی مشینری، آئی وتی ذمہ داری ہاں کہ ایجوکیشن ڈپارٹمنٹ توکا متشہ یک، تو گوشے یک مزنیں افسرانی یک فوج دو موجود ہیں، ڈی او، ڈپٹی ڈی او، اے ڈی او، ایل سی، اے سجی ہستانی ذمہ داری بھی ہمیشی کہ آ نشاندہی بکن، باقاعدہ رواں رپورٹنگ نشاندہی کننت تو آ معاملہ حل بنتے۔ تو راست گوشے کہ ایشی تو ہچ وڑی شک نہیں، نو ڈاؤٹ کہ جسے مئے اسکول کہ ہستاں ڈیپرائیو آں، محروم آں چہ بیسک فیسلٹی ءَ چہ، اور اے گپ ءَ چہ راست گوشے ما وقت فوقت اے معاملہ ملے، بلے مئے جو چارٹر آف ڈیمانڈ کہ بنی، چارٹر آف ڈیمانڈ توکا اے معاملات ماننگو۔ مثال ءَ برا جی ٹی کو تو اسٹرائک تو بچارے اگر ماضی اسٹرائک چے، آئی توکا فرنیچرانی فراہمی ماننگو سر۔ انو کتابانی معاملات کہ ہستاں، کتابانی ہر ٹیم مئے ڈیمانڈ ہے کہ کتاب وقت سرا رسینگ بہ بنت ایرا۔ ما چرے سوسائٹی ءَ چہ، چرے معاشرہ ءَ چہ الگ تلگیں چیز نیست ایرا۔ مئے ہر وھد معاملات کہ ہستاں ایجوکیشن ءِ حوالہ ما آیانی ایک حصہ ہاں۔ باقی جہاں تک اسٹرائک ءِ تو گپا جنگ ءَ تیرا، مرچی ماجد صاحب ڈی آر اے کہ اگر باندا نوٹیفکیشن بیتے، ایشی اثرات سول سوسائٹی سر کپنت۔ مطلب مرچی ما کہ گپ جنگا، کلاس 1 ءَ بگر تا 19 ءَ برو، گریڈ بیسک پے 1 ءَ بگر، گریڈ 1 ءَ بگر تا 19 ءَ برو، اے مردمان صرف اے فیسلیٹیٹ بنتی، ایشانی تنخواہ توکا اضافہ بیتی، یک کلرک یک چپراسی آئی تنخواہ توکا اضافہ بیتی، آئی اثرات معاشرہ توکا کپنت، آئی چکر شریں تعلیم رسیت۔ مرچی کہ اے حکومتی کہ اتکا 200، 200 پلس جو استیں مہنگائی بوتا آئی را۔ مرچی اگاں ڈی آر اے اگاں مائی مرچی چچو مردم متاثر ہیں کہ آئی جسے آئی تنخواہ آئی پورا یہ کنگا نہ تیرا۔ اے اثرات است۔ اگاں ما اے جہدہ کنگا، ایشرا ما صرف ملازم وتی واسطہ ہی نہ، بلکہ سول سوسائٹی واسطہ ضرور ہمیں مردم کہ تنخواہ گرگا، آئی برات یا یہ قومی راجی مخلوقی جسے آ مستفید بوگا ہیں۔ جسے آئی توکا فائدہ آ چست کنگا، ایشی توکا اے گپ ہرگز نہیں کہ ملازم ایشی چہ فائدہ چست کنگا، لیکن سول سوسائٹی یا کہ ہما معاشرے مردم کہ است، آ ایشی توکا جسے آ محروم بوگا ہیں۔ آ ضرور ایشی توکا یک حصہ ہی، ایشی توکا حصہ ہی ہستے۔ اچھا، گڈ سرا ایشی کہ سبزل خان ما ترا زانگ لوٹے کہ تو وتی بیوگے چی کہ باسک ملازم آیانا چی کلوہ دیگ لوٹے وتی احتجاجی موومنٹ حوالہ؟ اچھا، ما و ہمیشہ مئے صوبائی قائدین ءَ کال کتا، مئے کسے مستریں احتجاج و دھرنا کسے 24 مارچ ءَ ما کوئٹہ بوگا ایں۔ و ہمے وڑا کسے دراہیں ضلع، مطلب بلوچستان ءِ 33 ضلع، دراہیں ضلع کسے مئے ہمے احتجاج بیت ایں، ہمے یکیں روچ ءَ 24 تاریخ ءَ۔ ما کیچ ءِ دراہیں ملازم آں، خواہ ٹیچر بہ باں، یا پیرامیڈکس بہ باں، یا مئے پروفیسر صاحب بہ باں، یا ایون کہ مئے وتی تنظیم ءَ چہ کلرک ایسوسی ایشن ءَ چہ تعلق بداراں۔ من درستاں گوں ہمے دزبندی کنی کہ آ اے 24 تاریخ ءَ کہ استیں مئے احتجاج ءَ شریں وڑے ءَ بہر بزورنت و آ ایشرا کہ استیں یک تاریخی احتجاجے بکننت، تنکہ ہمے مردم کہ بار بار کہ استیں مئے ہمے حقاں چہ انکار کنگا، من سمجھی کہ اے الاؤنس کہ استیں مئے حق اے۔ و اے صوبائی حکومت، من بار بار ہمے گپ استعمال کو کہ موجودہ صوبائی حکومت، موجودہ صوبائی حکومت کہ مئے ہمے حقاں انکار کنگا ایں، ما ملازمان ہمے پیغام دیں کہ آ انچیں وڑے ءَ مزنیں پیمانے ءَ وتی احتجاج ءَ ریکارڈ بکنائیناں، تاکہ آہانی گوش ءَ بکپی کہ بلوچستان ءِ، کلیں بلوچستان ءِ توکا آہانی خلاف ءَ بلائیں ری ایکشن ہستیں کہ مئے ری ایکشن ہمیش ایں کہ ما ہمے سمجھاں کہ صوبائی گورنمنٹ، موجودہ صوبائی گورنمنٹ مئے حق تلفی ءَ کنگا ایں، مئے ملازمانی حق تلفی ءَ کنگا ایں، لہذا صوبائی گورنمنٹ ءِ خلاف ءَ مئے احتجاج کنگ آ کہ استیں، مئے کہ استیں، قانونی و آئینی جمہوری حق اے۔ لہذا ما ہمے آہاں پیغام دیں کہ آ مہربانی بکناں وتی 24 تاریخ ءِ احتجاج ءَ شریں وڑے ءَ بہر بزورنت و آہرا کہ استیں کامیاب بکننت۔ محمد اقبال، آخر ءَ یک ایشی کہ بیوگئے پلیٹ فارم ءَ چہ، بیوگئے لوٹانی حوالہ چہ بلوچستان اسمبلی ءَ موجود حکمران پارٹی و اپوزیشن پارٹی ءِ ایشانی نمائندہاں چہ تو چے گوشگ لوٹے؟ ما چونکہ مئے آئین ضرور ہمیں معاشرہ ءِ گوما تعلق تے، خاص کر جسے کیچ ایم پی اے کہ ہستاں، احسان شاہ صاحب ہستیں، آسکانی صاحب ہستیں، لالا رشید صاحب ہستیں، اسپیشلی میڈم زبیدہ جلال ہیں، تو میر اسد چہ پنجگورا، آ مطلب موجود ہستیں۔ تو جستے مارا اشانا دستبندی کنا کہ اشانی یک مزنیں کردے۔ اور اشاں چد ساری بھی ہر وھد ملازمین کہ بوتگاں، ٹائم اسکیل ءِ حوالہ شاہ صاحب یک مزنیں رولے بوتا، ٹائم اسکیل ءِ حوالہ۔ میر اسد دی مزنیں کردے سے، لالا رشید دی درستیں مزنیں رول کردے سے۔ ما سمجھاں، ما اشاں گوں اپیل بھی کناں کہ جسے مئے آواز اگر اود سر بھی تیرا، ما دستبندی کناں کہ اے بحرانی کیفیت ءَ میاراں، وتی رول ادا بکناں، وتی کرد ادا بکناں۔ ایرا مرچی یک انچیں پوزیشن ءِ توکاں کہ آ کمی ہمت بکناں، ملازمین مسئلہ جسے توجہ بدیاں، تو جسے بلوچستان حکومت جسے ای متحمل بھی نہ بی کہ جسے مزید بحرانی کیفیت توکا بروت ایرا۔ ما وتی چونکہ منی تعلق مکران ءَ تربت ءَ، ما وتی ایم پی اے گوما دستبندی کناں کہ جسے ملازمین مسئلہ شمئے بھی مسئلہ ہاں، شما چمی معاشرہ توکا تعلق درے، شما جسے برائے کرم ایشانا مئے سنگتانا بلوٹائینے، مئے سنگت تیار آئینے کہ اسٹرائک کناں۔ مئے جسے داد محمد صاحب، حبیب اللہ مردنزئی صاحب آ فریاد کریں کہ بھی گلہ ہمیشہ کہ آنا جسے بلوچستان حکومت نہ لوٹگائیں تے۔ تو ایشانا بلوٹائیں تے مذاکرات بکنے، مذاکرات صورت اے مسئلہ جسے حل کنے کوشش بکنے، مئے اپیل سر۔ اشت بیوگا کیچ ءِ رہشون سروک کہ آ وتی جیڑاں دیما آرگا اتاں۔ مئے ہم مول و مراد ہمے بوتگ کہ ایشانی کہ جیڑہاں کہ زرچانی درچان کنگاں، سرکاری نمائندہانی ہوریا، بیوروکریسی ہوریا، بلوچستان ءِ لس مھلوک ہم سرپد بہ بیت کہ ایشانی جیڑہ چی آں۔ پرچا کہ ایشانی جیڑہ وھدے کہ حل بنتیں، گڑا اے دگہ سرکاری کہ معاملات کہ استاں، آ ہم حل ءِ نیمگا چہ رونتیں۔ وھدے کہ اے ذہنی طور ءَ پریشان بنتیں، اے وھدے کہ احتجاج ءَ کہ رونتیں، گڑا ادا تعلیمی ادارہ بند بنتیں، سرکاری کارگس بند بنتیں، ایشی چہ سماج، ایشی چہ لس مھلوک ہم اثرمند بیتیں۔ ہمے حساب ءَ بیوروکریسی ہم اثرمند بیتیں کہ اے کار اوشتنتیں، حکومتی نمائندہ وت ہم اثرمند بنتیں۔ اے گپ ءِ ضرورت چی ایں کہ ہر وھد ءَ ما گندیں بلوچستان ءِ مھلوک احتجاجانی توکا ایں، اگاں سرکاری ملازم بہ بنتیں یا کہ نودربر بہ بنتیں یا کہ لس مھلوک بہ بنتیں، وھدے کہ ہمے مردماں، ہمے سوسائٹی ءِ کہ مردماں کہ اچھا ملازم بہ بنتیں کہ لس مھلوک بہ بنتیں، ہمے عوامی نمائندہاں راہ داتا اسمبلی ءِ تہا کہ ایشانی مسئلہ حل کنگ بہ بنتیں۔ وھدے کہ ایشانی مسئلہ حل نہ بنتیں، پدا اے کانتیں دگانی سرا کوئٹہ کاں نندانک جننتیں، گڑا آ وتی کردا بچاراں کہ آیا آ وتی پرز ءَ پیلو کت کنگا۔ ہمے گپاں گوں نوں منا رضا بدے وتی مہماندار ماجد صمد ءَ گوں وتی ٹیم ءَ۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔